حضرت موسیٰ پاک سئیں اللہ سئیں دو ویندے پن۔ رستے وچ غریب روندا ٻیٹھے۔ غریب آہدے، موسیٰ، اللہ سئیں دو ویندے پئے وے، میݙا سنیہا ای چائی ونڄ۔ مہربان کوں ونڄ آکھیں، ترائے ڄݨے ہوں، ہک چادر ہے، ساݙے حال تے ترس کر۔ ہک جیڑھا چادر پیندے، ݙو ریت جسم لکیندے نا۔ جے توݨی ٻی چادر دے پیسے کٹھے تھیندن، او توݨی اے چادر مکݨ تے آ ویندی ہے۔ موسیٰ، مہربان کوں ونڄ آکھیں، اساں غریبیں دا پیغام ݙیویں، ساݙے حال تے وی رحم کر۔ حضرت موسیٰ اللہ سئیں دو تشریف گھن گھن حاضر تھین۔ اللہ سئیں کوں ونڄ تے غریب دا سنیہا ݙتے نے۔ اللہ سئیں فرمائے، موسیٰ، میکوں پتہ ہے، پر ڳالھ اے جو انہیں دا ساری مݨی نصیبہ ہے ایہا ہک چادر۔ اللہ سئیں فرمیندن، موسیٰ، توں ٹر رہی، میں تیݙا آکھیا زمین تے نمی سٹیندا۔ انہیں کوں ونڄ آکھیں، اڄ رات دے پچھلے حصے وچ ٻیلی ترائے ڄݨے آؤ، ہک ہک دعا جیڑھی منگسو میں رب پوری کریساں۔ اللہ سئیں فرما چھوڑے، موسیٰ، ہے نصیبہ انہیں دا ایہا ہک چادر۔ حضرت موسیٰ واپس آندے پن، غریب راہ بھلیندا ٻیٹھے۔ موسیٰ سئیں آئن، غریب پچھدے، موسیٰ، اللہ سئیں کوں سنیہا ݙتو، کیا ولدی ݙتی ہے سوہݨے رحمان نے؟ موسیٰ سئیں فرمیندن، اللہ سئیں فرمائے، ترائے ڄݨے آؤ، رات دے پچھلے حصے وچ اٹھی تے ہک ہک دعا جیڑھی منگسو میں رب پوری کریساں۔